اللہ پاکیں بخشندہ مہربانی نام ءَ واجہ القصہ۔ ببخش ما چونڈے جنیں، اشمی بے وادیں، بلے چونڈو کہ جنیں چو قصہ ما چے کتا۔ نی ما قصہ کتگا احمد شاہ، احمد شاہ غریب، احمد شاہ پادشاہ۔ نام دوینانی یکیں واجہ۔ احمد شاہ غریب دارچین و احمد شاہ پادشاہ۔ بی واجہ روچے روزگار بی پادشاہ، پادشاہ اللہ تعالی وتیں سرزمینی پادشاہ۔ سرزمینی پادشاہ ملکا واجہ احمد شاہ پادشاہ، پادشاہ وت جنینا و وتی فوجا گوں لشکرا گوں در کئے رو پہ جنگلا گیابانا، رو پہ شکارا، رو شکارا جیش واجہ فوج ہمراہ انت، وت جنینا ہمود وت اسپا سوارا قدم جنانا ترانا روگا۔ یا برے گندن، اوہ، اے کڈلی جنگل، کڈلی کپری لوگی۔ ما بلوچیں کڈل جنگل گیابانا۔ آ پادشاہ ہر روچ ونئے جنگلا۔ 3 ماہ سرا، 4 ماہ سرا، زانو کئے دوری جان، شکارا کئے۔ واجہ کندی جان۔ ساری یا اللہ، او مردین اچ لوگا در کئے، سلام علیکم، وعلیکم سلام بہ۔ جست کن واجہ تر دیر تو جنگل نشتے؟ گوشت واجہ من دیر این ملک میں جنگل ہوں۔ لوگ اولا آنگو جنگل توکا بازار کرا پہنچاتا نبی ما۔ غریبی ہوں، دارچینی ہوں ما۔ میں جنگل آتکوں کہ داران نزدیک ہو۔ ہمدا اتکو کڈلے ہمدا۔ جن چوکیں آ گوشی، او من جن چوک ہم ہستیں۔ جنین وا چوک کو نے بلے۔ یا تو گپ کن۔ تئی نام کئے شر ہیں؟ گوشی، نام احمد شاہ ہیں۔ احمد شاہ تئی نام ہیں؟ گوشی، ہو۔ پادشاہ تعجب کو، پادشاہ گو، من نام احمد شاہ ہیں۔ من نام احمد شاہ ہیں، بلے من ملک پادشاہ، من نام احمد شاہ ہیں۔ تو احمد شاہ، تئی کار چی ہیں؟ چہ کار تو کنے؟ احمد شاہ غریب پادشاہ جست کو۔ گوشی، واجہ من غریبی ہوں، من مالداری چنگے، داری جنگل، داری چنوں، رو بازار با کنوں۔ وت وت راشنے چیزے گرون، زیرون کارون، وت جنین ہور بن وروں۔ نی پادشاہ جنین ءَ درائینت۔ پادشاہ جنین ءَ وتی مردین گوا، پادشاہی گوا۔ پادشاہ وت جنا، جنائی اسپی ءَ سوارا۔ پادشاہ جنین ءَ پادشاہی چوکی ءَ جواب دات کو، گوشی، بلے احمد شاہ تو ہاں پریشان ہے کہ آئی نام احمد شاہ ہے، تئی نام احمد شاہ ہے۔ گوشی، ہاں، ما پریشان ہوں۔ من نام احمد شاہ ہے، من ملک پادشاہ ہوں، آئی نام احمد شاہ ہے، دارچینی۔ ہچ تو۔ گوشی، با درو پادشاہ و نبا۔ بل در اصل اے جنین سبکاں حکمت و کمال ہیں۔ جنین حکمت و کمال ہیں۔ جنین بلوٹی وتی مردا پادشاہی کا، یعنی جنین بلوٹی مردا وشی تاج بسری کا، اگر بلوٹی ہاک بسری ہم کا۔ گوشی، نہ وے، احمد شاہ پہ در رہے پادشاہ۔ اے منی پت پیرکے، منی پیرک پادشاہ بیتا، منی پتاں پادشاہ بیتا۔ گوشی، تئی کہ پیرک پادشاہ بیتا، پیرک تئی بلکاں، تئی بلکا ای پادشاہی داشتہ بیتا۔ اگر تئی پت پادشاہ بیتا، تئی ماتا ای داشتہ بیتا۔ زانے؟ جنین دستیں درو، جنین تونی وتی مردا ہاک بسر بکن، تونی تیاں تاج بسری ہم بکن۔ پادشاہ گو نا، اشانی وجہ باز ٹکر ات، گوشی نا، گوشی آو، گوشی منی گون شرط بندے۔ نی جن مرد واد متا جرباسا و شرط بندے۔ چطو؟ گوشی ہمچو۔ گوشی من کارے گوشوں ترا کنگ لوٹی، بلے من ترا پیش داروں۔ او من ترا پیش داروں کہ درو چیز جنین دستیں، مردین دستانے۔ بل تئی پت پیرکی پادشاہی ہے، بلے گپ شے تئی بلکا جنینا زحمت کشتا۔ ہنچو پہ پادشاہی نہ نشتگاں، پہ خیال راحتاں پادشاہی نہ کتا۔ جنین تون وتی مردین ہاک بسر بکن، تون تے تاج بسری بکن۔ مردین قبول نہ کو، جاہلی پادشاہ، پادشاہ۔ گڑا گوشتی، بیا شرط منی اشیں، تو پادشاہی تئی دستا بی، شرط من تئی ہمشیں، تو من طلاقاں بدے، منا اے احمد شاہ دارچین جنین بکن کہ تو پادشاہ ملک تئی دستا بی، تو آئیا حکم بکن و جنین طلاقاں بدن، تو آئی جنا بگر۔ ہما احمد شاہ دارچین جنا تو بگر، تو منی طلاقاں بدے، منا گوں آئیا نکاح بدے۔ ما دارچین احمد شاہ۔ بلے من ترا پیش داروں، 6 ماہ سالے مدتی توکا ترا من پیش داروں، آیا جنین دستاں یا نہ۔ پادشاہ گو، اے کارا من کنوں؟ کنے؟ گوشی، ہاو۔ واجہ پادشاہ ہما دمان احمد شاہ لوٹائیں۔ داماد شاہ گو بیا اودا درچک چیرا مئے دیوان جاہیں، بیا ہمودا و جنیناں زیر بیا۔ اشیاں و جنین زورتا، و جنین واجہ لکت مہر کاغذ بیت۔ سند بو، لکگ بو، کاغذ پادشاہ، پادشاہ حکم ہے۔ نبی احمد شاہ، احمد شاہ غریب دار چی چے کت کن؟ پادشاہ چیزے آرڈر دا۔ واجہ اشیا کت، واجہ تا و جنین طلاق، آئی و جنین طلاق داتا۔ آ احمد شاہ دار چینا۔ ملائی واجہ لوٹائیں پادشاہی ء۔ ملائی لوٹائیں تو واجہ پادشاہ آ احمد شاہ دار چینا جنین کے نکاح کو۔ اشیا پادشاہ وتی جنین ء طلاق ہم داتاں۔ بلے پادشاہ جنین ء پیسرا گوشتگ، چیزے کہ منا منی پتا داتا، منی میراث بیتا، ما وتی پتا منا داتا، ما آرتگاں، ترا آ منا دئیگی آں۔ کہ آ تو منا و نداتگاں، پتا منا داتگاں۔ چونکہ منی پتا پادشاہی۔ تو کہ منا سانگ کتا، ما پادشاہی چوکی ہوں۔ گوشی، او، آ چیز کہ تی پتا ترا داتگاں، من ترا دوں۔ گوشی، شر۔ واجہ پتا اشیا ہما ٹیما کہ نکاح کتگا، اے پادشاہی سانگ کتگا، پتا یا مولدے یا نوکرے پتا داتگا۔ پتا اسپ سواری و طلا و جواہر، بازیں مال، مالی پتیں پادشاہی ء۔ بازیں مالے، دولتے، سورے، بگر بدارے و چنچو زمین، جاگہ، جائیداد آئی ء داتگ تی ونم پادشاہی چوکی ء۔ اے جائیداد چیزے کہ من پتا منا داتا، شاں منا بدے۔ اے تئی و نہ، من پتا منا داتا۔ گوشی، او، اے تئی گاں بزیرے۔ درو واجہ کاغذ، مور کاغذی کتن، درو داتن تی وہ۔ لوگ جاگہ ہم پتا داتگا۔ او، لوگ جاگہ، ہما جاگہ زمینان سر لوگ ہستا، جاگہ ہستا، باگی ہستا۔ پادشاہ درو لکھت سند کو داتن کہ باندا نہ کہ باندا تو دست چے بی منا پچ بگرے۔ باقاعدہ منا سند کن بدے کہ تو شاں ترا ہچ مثلا دخلی گوں شاں مبی۔ اے منیگ انت، منی پتا منا داتگاں۔ پادشاہ درو لکھت داتاں، سند کاغذ کو داتاں تی۔ او باگی ہستا، باگ تی واجہ مال دولتی ہستا، پتا داتگتاں، رمگے اشتری داتگا، رمگے پس و گوکی داتگا، بازیں رمگے شپانگ و پانکی ہستا۔ پتا داتگتاں، آئی پتاں پادشاہی ء۔ اے مال دولت و اولا چہ مالداری ء باگ بگر بدار درو پتا داتگتاں۔ چہ پادشاہی چوکی ء جنین۔ جنین ء یا احمد شاہ گید گوشی دارچینی ء چے کن؟ بیا اودا باگبانی ء باگبانی بکن۔ او۔ نی و لوگ و ہا مارا وترا کوڈل و نہ، میں لوگ شوقیں لوگ ہاں۔ مشکل نہ، بلی مائی طلاق گپتگ۔ تو بلی غریبی بلے من ترا سر تاج کنوں، انشاءاللہ تاج بہ سرے کنوں۔ بلے آ جنین، تی آ جنین چونیں نی بیتیا تو گپتا؟ پدا یہ احمد شاہ جست کن، او طلاق دیں، آ رواں وتی راہ، وتی راہ۔ یہ جنین پدا جست کن چہ چیر زبان رو احمد شاہ غریب ہے، دارچینے۔ گوشی، بلے آ نا، آ استائی چوکے بیتا من گپتا غریبے، من غریبے بیتا من کسا نہ گپتا۔ من رپتا پنڈوگری چوکے گتا، توبہ۔ من جنین پنڈوگری چوکے۔ پنڈوگری چوکے ہو۔ پت ماتی پنڈوگر بیتگاں، اے بازار، آ بازار تا، تا پنڈتگ۔ شی بس شر اش دوا ہمشی۔ خیر، واجہ شیا، شیا کتو و دارچینی و ادے مادے، بلے خیر تو وتی کارا بکن۔ تئی کار دار چنگے نا، گوشی او۔ تو دارا بچن و با کن بس۔ چہ من گوں پادشاہ ہمے قول کتا، باغ ملک میراثا چہ ہمارا چیزے رسی۔ باغ و بگر بدار، باغا ہم آسان خرید فروخت، من و کارگر بگر بدار ہستیں، پسواں ہر رمگواں ہر۔ اودا چہ مال چیزے رسی، زمین جاگہ لوگی وتا راستا، پادشاہی چوکی ہے۔ ایشی واجہ وتی نوکر، وتی مولد، وتر شپانک کی ہستا، چی ہستا، وتی کارگران چیاں گوشان ترا کمک کنن، دار بچنے، ایر کنے۔ ایشی بانک دار ء فکر ء مکن، دار ما وت چنوں مچ کنوں۔ او واجہ دار ء ایشی ء دار منطقہ خشکیں موت درچتگاں۔ بلے خیر تریں بریں ایر کنے بلی خشک میں پدا بیارتے۔ دار درچگاں ایشی تریں دار برت۔ واجہ شریں شریں دار جنگل ہستشان برت ایر کو مچ کت۔ دار مچ کت ایر کو خشک میں دار خشک میں رب چڑی او۔ دار برتگاں، دارن جاگہ لہتے ڈوکاں ایر کتگاں۔ ایشی ہر کے گون ء ہمے دارچینیں احمد شاہ ء۔ اے زہرا چہ ہمے ڈوک کشاں ایر کتگ تاں دارن جاگہ ہمے ڈوک گے ہرے گوالگ ء لڈتاں تو زورتاں تی آتک لوگانی۔ انچو زہرا پر ریں کناں۔ آ جنین با سوادی ء پادشاہی چوکی ء۔ تعلیم یافتہ ء۔ شاہ احمد شاہ مرچی ترا چون چو کپا کپے؟ گوشی، بی بی مرچی بل من دار انچو چتا انچو زحمت کشتا برتا ایکتا، کہ دار خشک میں رو کار نہیں۔ دار برتن ڈوک ایر کتن۔ کجا ڈوک؟ چونیں ڈوک ایر؟ سوریں ڈوک نزانو چین ڈوک مانگا ندیتا۔ بزانہ کنے سورا۔ شے پیش دار چو، او، ایوا سور ہم وا۔ باز بیتا اودا، یعنی ہمیں شو مچیں، ہمیں چو ڈوک آرتا ایر کتا سوریں کہ چے بوش۔ آ ما چا بیچار کا سوریں ندیتا، آ زمانگا سور، مال دولت سور، پادشاہاں مزنیں مردمان پوشتا، سور غریباں نبیتا، غریب سور پر بکن۔ آ زمانگا سور پادشاہان چیانی چے بیتا وت من پوشاک بدا پر کنگا۔ غریبا نرستا سور، سور پر بکن۔ آ زمانہ نگرہ اگہ غریبی رستہ یا نرستہ، نگرہ پری بیتا یا نہ۔ انی سور مردم ٹال ناز کنن۔ ہاں۔ نی وجہ بازاں گوشی مچیں بی بی۔ گوشی برے منا پیش دار۔ دین رو چاری، او ہو، مزنیں کوہی درست سوریں وا۔ گوشی باش ترا کار نی، نوکر کارگراں کاروں، اے منطقہ، اے مئے وتی منطقہ ایں۔ اے منطقہ من پتہ علاقہ بیتن، پتہ من نوشتہ، من نزانتم پتہ وشتہ۔ گوشتی کہ منطقہ تئی ایں، دا کسا مئے۔ من نفہمتہ، نزانتہ۔ خیر، شپا شپ کن وجہ پل کن منطقہ کوہی مزنیں جمپے درست تلاہیں جواہرے۔ کوہ تلاہیں وجہ۔ چم کار کن تلاہیں۔ خدا دان دیر نہ کن۔ ہما اردو توکا مثال نہ جناں، گوشی خدا چی؟ خدا دیتا چھت پار کے دیتا، چھپر پار کے دیتا، انچے بتلے ہے۔ خدا دان دیر نہ کن۔ وجہ یہ خدا داتگا شیا سور وا۔ خدا دا سور رسے، سوری با کت۔ رمگ و چی بگر بداری و پیسرا ہستا۔ بلے گیشتر کتاں وتی رمگ۔ پتا گا 100 دانہ پس داتا گا ہزاری کتاں۔ او سوری ہستا نا۔ سوران چے کن؟ سور و چے نہ نا۔ پسی زورت، اشتری زورت، گوکی زورت، لوگی اڈ کو، جائی اڈ کو۔ ملک زو وجہ آباد کت۔ منطقہ گدرو آباد کو۔ پس ات، اشتر ات، گوک ات، رمگ ات۔ نی ہر نیمگا وجہ سوداگر و معاملہ۔ نی جنین چارے منی مردیں بے سوادیں، منانی کمکے تعلیم یافتہ کنگ لوٹی۔ کم با تعلیمی اندا، سوجی اندا، معاملہ گری، بیپاگری کہ زر معاملہ تو کنا، گوک با کن، مثلاً گامیش با کن، چے کن، معاملہ گری، تجارت کار بکن۔ ہنچو ہنچو سبکاں طلا جواہر با بکن۔ واجہ ہمیں لین دین توکا شت، جنینا سوج دیاں کو، جنینا وتی مردین کرا ہور بی گوں معاملہ گرگ و بگر بدار۔ تو بل اشیا بگر پادشاہ۔ واجہ شما یک کلیپ پہ توار بند گوش دار، چو یک قصہ گونڈیں قصہ، آ پادشاہی کتابی نہ، آ کتابی قصہ مزنیں بیتگاں کہ 20 20 روچ ماہ ماہ داشتگنت یا قسمت قسمت ما جتگاں نا۔ ایشی ءَ نہ بینی 12 دقت یا 13 دقت نہ بی، گیشتر سک مزن مردم بکن۔ سلامت باتے۔ اللہ شما سلامت بکن۔ یا اولی بہرا شما شیا گوش دارے، دومی بہرا گڑا پدا دگہ کسے دومی توار بند شمارا جنین دیں۔ یہ 13 دقتیں واجہ، سلامت باتے۔ یہ احمد شاہ دارچین و احمد شاہ پادشاہ قصہ ہیں نا۔ سلامت باتے، اللہ میارے۔ اللہ میارے، اللہ۔